أقلع ثورة ذي الدخلة نتالا لنا. سيت اون فونتان اونسيان فونتان مشهورة ذي تغيوان تنسحرج تساعدو لو بيكاكين لالا خديجة تيخدم من ذي روميين ذي المومون نين بيريود كولونيال ثورة نوض غورس هاتسا هذا كارت جيوغرافيك sur un tableau métallique ذاكي تبع لو بارك ناسيونال جرجرة. أقلع ثورة نقرب غير ثلاثة. المهم ليكسبليكاسيون نتالا رانا على حسب بمغارنا نغي مكساو نيكسن دا ويقاد يخدم دا الماناس رانا ياكي ذي اسم طروميث. سيت اون بوتيت sorte de grenouille قرقرة مشطوح دا زكزاوة كاكي اسميس رينات. الور نغاون دي سميس رينات القبايل بون يمغال نزيك ثوالا مغرانا روسينا دمنا ونين روميان لا فونتان دو رينات رانت رانا اون برونونسياسيون ذي مغارن والسينارا ذي مكساون يقيم داكني تساثولا تساث تسكين ديال الباركاكي ناسيونال دو جرجرة عقلا هاتساه تولا جيساي جو في مبيرميتر دير داخل بورتينا يقضيها ندير تابوتني تسان القان داخل الانتيريور نتلاقي رانا يدي زكان دي تغيوانت نسحريج الولاية نتوفيرت. Amzekaging, c'est un lieu vraiment de premier choix. La première classe, le tourisme. Les autorités locales de Wilaya,
نا المينيستير دو توريزم نتمري تاكسبلواتي نا تيدحيو نا تخدمن فريمون سي فورميدابل دايور سي زيكيروم ينصحون دالاكي بور سون كليما يلهان يا دي زونسيان فوتو وني فالانتينا دي الانترنت يا ان سيت دو فوتو اونسيان لا بيريود كولونيال اسميس البيسيا البيسيا تفهم ذاكي دي فوتو افيك دي زونسيان فواتور نينزيك تيروميين روميين تروحون دار ذاكي هسا وساوناكي يا في ذاك وساون تورا جيساي دو فير ان ايفور اون تيداوير يا ان اوتيل ذا وساون سميس اوتيل روزي نقول عند كان الحيوضيس الا دي لا بيريود كولونيال يا ساعة نسيت فانا كومان هسا ومداكلو والفزان نغفافا ويسين عمي مخلوف يا ما قلتش طعم عمي مخلوف لكن فر ليستوار يتساكما مان ذاكي داير بغي نتي ديونا دانو غا يوتيوب باكي ولا اللي دار فاش يدور بالبغي نفوت داكي مكساون نقلا الخليفة إذا دينا نفوت دار كازا كيلا هذا ثاني سفهمها غد حتى داكي اون كوندويت نا كانال اون بيتون ارمي ينطل داكي سي اون سويت داكي ينايدو الكازاكي دو فيها داكي باب بوكال ينك لان سنة عيونين داكي Bon, nous sommes à Telerana, beaucoup plus précisément de la source. يعني تجي تصحن تلرنا اش هو اسمي تلرنا ديجا يعني بور ديماري قبل ما نكمل داخل ما نوري الكلام تلرنا كسن ديسميس سوا مناجي سي لا سول او يعني كوم كاليتي يجي ساشا لا رينات سي اون غرونوي une qualité de grenouille appelée la renette. Bon, c'est l'époque coloniale, on appelait la renette. Bon, بعد نكوني c'est la renette, c'est renette, قيمة كني normal. Sagik, à l'époque coloniale, elle alimentait l'hôtel qui est de ce côté. C'est un héros qui alimentait une partie de à l'époque, c'est ça. Donc, avec le temps, on va s'alimenter uniquement Sahari. S'alimenter les riverains, c'est le canal d'irrigation. Les riverains qui sont dans les environs, normal. C'est ça. S'alimenter, c'est une verdure qui est donc à l'intérieur, c'est une source qui est composée de 3 compartiments. D'accord. Récupérer ces 2 ou 3 émergences à l'époque. C'est normal. Ils ont canalisé. L'égalité. Les riverains. Parce que c'est un mal, c'est un vilhaïrien, c'est un coulis. Vous pouvez la parler sous forme de canal. C'est ça. Je vois la parler. La PC de Sahari, la commune de Sahari, à partir des années 85. Qui où elle apparaît. Donc, je gère le réseau. C'est moi-même qui a géré le réseau. Donc, à l'intérieur, on a une égalité. On a les 3 compartiments. Chaque compartiment, il dessert une partie. Les riverains, Chouambat, de Sahari, la localité Sahari. Avec le temps, malheureusement, je dirais malheureusement, parce que normalement, le tatoueur, c'est malheureusement, avec le temps, Sahari, c'est doté soit maintenant sur la vraie. ذاكي كذا الإهمال التام ني دو لابار لي فورستيي ني دو لابار ليطا سي سا هذا هو السورس تاع رانا مالوريزمون راه كان لاقي وريث في جوال الحاله وريث مشي سوال اليزي فوالكم سي مالورو سي سا الحاله لا سورس elle-même مشي سوال et c'est décevant. Donc ce qu'on souhaite c'est que les autorités qui l'ont ثورة هكا ان شاء الله ربي سنه نفايق قراينسن
هذا هو اللي نحالايكي سي لوكازيون و جامي دون بروفيتي هكا دون بروفيتي بور انفستير داكي دون كادو دو توريزم باسكو داكي سا لا كومين يعني لها هكا هذا المصلحه لا ريجيون هذا المصلحه لا كومين. ميرسي. Merci à Khalifa pour cette intervention. المثيك اكتني الا قايد داوض تقسيطني امشي تشوف ثغات الى عنايك كشي تيسنن ماشي لنك كشي ذباب التمورت كاين يركز على تقسيط تقرا كي تفوت ثغات مولانا غاشي تعاود دي مغار نورمال كلشي يسر لا سورس كاين انا كزيك وتسعة ولاش لا سورس ولاش مقدغوي يعني كسان داق قلن داكي مكساون ثغات لا كشونيس اللي مقروح انا شاثن هكا الشونيس لا تصدقين تخدم كي قارو يسميث تسرح تخدم كي قارو المتجل في الوبال تغطيتني دي جبد الله سورساكي تغطيتني دي جبد انا ضيت زلاناس من سيس سبعة حوليين سبعة حولي ثورة نكون نغال سيف الفارون ونتسرى قارو حولي هاك هاكا غالا نكون سيف الفارون قارو حولي جامي ثثت حموال ديك اسمك تيني لعناك اسمي وفارد اكنا كنجي لي ستوار واصل بارطاجيو فيديو كاع حموال ديك ان فارد شاء الله صحيح صح ادوغان غوري اللي كاينين عاود نحكوا في حكايه وتعطينا لا باسكو انت لا دي سيسير فيني ونسعى المدرسه يبقى تجمعت النجمه تجمعت المغربيين النجمان نروح دغار ذاكي نجزم الغابه نتجا فرنسا الله الله نجزميثنت نبويثنت تيسوناس باش نخدم المدرسه هذا هو قدي غدا كاين يجزم غديك السنت ذاكي تما تبغى ديني تسكي دين ديال انت لا لنا انت لا انا تسكي غا ماشي انت تسكي هو قال انا والله تسكي غنجزمي هذه واجيش العقدنا ذاك كذا روح تفيد شويه كاين تسكي هذاك فيديو كي يمونا شي خاطر لا شانينو كي تش ببليين هذا دار عمي وخلف بس كان كي البحر ذاكي هيا هبط شوف غدونا نهبط غادي ولا ستان بليزير ولا رد الوجه في ليطا قصدك كي شويه معليش شيء الا قد حيو امكانيين يلها يموضان يلها انفستيسمون يتمريث فريمون سي مالورو ان ليو باراي تجينا اللي روح كان كاكي اون بلان جرجره لينا هاد الشمني دري مني مقراحانني تغيوانت البلديه غنسحرج ادي خلق داكي دي بوست دومبلوا ديريكت يا انديريكت فريمون جافيت وقال لنا نفران الى ولايه دبويره ادروحان جافيت ميم لو مينيستير دو توريزم الى قد يروح هذه الزاره دي ديبلاسي سور لي ليو نا ديريكتور توريزم او نيفو دو لا ولايه دبويره والله سي مالورو اتجم دي ليو باراي اون بلان كابيلي يقلهان يكشفحن ايونورين لو توريزم اون الجيري ادياوين دي توريست اترونجي ادياوين لا دوفيز اللي طاد الجيري انتجم كان كاكي وان شاء الله هاد فكنت مزوق ان شاء الله هاد تسلم هيا صحيت يعطيك الصحه هي الدم خلفت كيف تشوف هنا الدم خلف سيجيت باشور سيدي سيجيت ندم ديريكت ابري دي ميسا رامون سي مو دو بريزوي هادشي ببليا لا صح باش تصل صح مشان هذا هو كين سي ان موزي سي لو بارك ناسيونال دو جرجرة إثي فنانيون الوقت إثي جيرين وغانا لا ديسينين نوار تزرام ذا شو قدران اون الجيري وغال جانا كل بروجي كين قلان شوية كاريسكين غا يقبعدن الور هذا إذا مثال لنا زيك داكين الكوتيكا كيفنا دي لا بيريود كولونيال
كلا زمان دي تلا رانا كلا ذاكي دا شو نوطامون ولا شو قال شون باتر نسمع ولا كده فاضي كده فوتو تلا رانا كي اسمه تلا رانا كي زمان كتر عقلي ثورا سفلا لضاد لوتيل ني يخدمن واش كملنا راه اكوز دو تيروريزم انت هتسغيوانت نسحرجو كسالينا تنقلي دي لاتيتود 1784 متر هتسغيوانت نسحرج ان شاء الله يصفى ليماج. وكين وكسلاكين ذات والفان وكين ديفانا كاكي الكوتي نظن ذات حمال وزرا ما تولي ما برجينا الى نوكسالينا في السدت الجاينا لاكرات نفشلو لها جيفا هذا j'essaie de vous montrer plusieurs tableaux. Il fait beaucoup froid. صمد الحال مليح ذاكي. زكزاونا كوك الساري خامنا كي سيدي كار فورستي الشنابط تورا ولا شي تنداي وكسالاكي دي بالفارن لاكي كلا المقامنين يتزورون زيك في المقارنة يما خليجة وكسالاكي تورا ولا تيضحكونا لا نوايدني داين يروح ولا خدمنا للمولودني ثورا ذيك دقاقي كما خليجة سي بالفار. من بعد ميد نصران ثلاثة نني أقلع ذاكي نفطر دا خليفة دا مخلوف ان بتيرو باك انا كنجي فروان بلان فيردور يعني والله ما كومبينياس هما ما شكا الورا السميسات دخلوف غير الفوساقوي غير الفوساقوي غادي يحكوا شويه ليستوار نيكلو زينوفلا كين فرنسا البومبا ثاك غادي يحكوا اقلع نفطر من بعد نكمل انا ما ندي جويف هذا اكيد يا لقد كذا خلي فايد في الميسو مع البلاكي تراديسيون انا نجيب بلا كورة حاجيت كان لا كش داك يفوش الكاميرا باش نتبعنا كنت داك الكاميرا يا قليل يا مخلوق يا حبيبي باتون تورا خريج حتى انا واكلين اتا يعني شبحه هانسي واكلين مع لا طوماط سامبل ربا وفاي مورطالي سامبلي بون بوساكي وي سامبلي بون خالي مخلوف معاه في بصلت شو نظن وصلت ان بو دو كامونبير ان بو دو طوماط نورمال ان بو دو فروماج دو تاسيلي غرومه مساس حاجه سامبلي بون سي سا تري بيان تخليك الله يسمك الساكين 30 جانفي 2018 لا سويت ني فيديونا كل الصباح نتلا رانا ثورا قرا غدي لا مان دي جويف سنختم دقيقة كنا كي تدي فكاك اما خزامي مخلفة كي تحازا ساكين هيا اني سي بون هيا سي بون
هذا سي بون فوالا بون داك هادشي ماركي كي نورمال اقرا خونا لا مان دي جويف ليستوار كي لا مان دي جويف طاش وسينا راه ليستوار لا فري هيستوار تاكي قبالي تسمي سلطات دايور يشنا فلا شويه تماكلات طاش تيدو دال سي كو في دير لي دواياكي وفوس الوغ هكا مي لا مان دي جويف غير السواني رومي لا مان دي جويف زيك لي زاني 1800 il y a des conflits, il y a les Allemands, il y a les Allemands ou les Français. D'ailleurs, Waterloo, l'histoire. Alors, les Français, le moment d'un combat, ils ont un juif, les Français et les juifs français. Alors, ils font ils harkent. Les Français, la bataille, alors, les Allemands. من بعد ابري اونكات توفات بلي سي لي جويفني كيف كان فوس لي فرونسيني سادات او تريبيونال ميليتير نسن لو جويفني كوم زاد لابيتود دي جويف فهم كيما خدوميت لابري تي سيرمون يخدم هكاكي يحشي نستحان ثوزايثني تبهل لوميلياسيوني il veut prêter serment comme quoi بلي ويوخي وثني خداره وثني زنزانه وثني حرك دارها الور لي فرونسيني مي ديكشمن les 1847 avec normalement enfin la femme juste ils ont dans l'imagination la main du juif né la main du juif d'ailleurs les chasseurs alpins de la période coloniale les Français juste un petit cours d'histoire. Très bien. انت كاكي تجمونين زالون اثاباس اثواسيف اثاف زلالين اثرقان اثاقاز الوغ نسالي لا فيديو بوساكي لان ميثنون اوكي اقلا pour vous faire plaisir كان pour vous faire plaisir وقالوا ونتشرى الفل هاته هاتي تشاكم ذاك الوال يا مغار ناس احبس ناس مقرن ناس قرنكس Ah ça, Waging le pic qui te 2308 mètres.